تجدلاي إسياس أفوركن أتوم أمريكاويانن بكادلاك مكينا كاب كانيو نعم حبارن على منش صحف تسفانكي الجورجو ود جورجو شعنش عتميت من سمانين كلتا أب كل هاجر إيرترا كن محجي زنبرن حجون زر أزلون هلو كنتات مسارت بمقبار حيالو إثيوبياويانن ناوت أي هاجرات صحفتن نا بوليتيكا تمرامرتن تنتنتن بزيد داقم ملكوعونة بوليتيكاون إيكونومياون محبراون مدياتو بالسفح ملكوع تنتينومي بعند رؤسو اتناي كلهم حيلتات مالت جبهة شعبية وزته أما سرارتو أمن أبو أقولو أمن مستنايتهم ني علمنا جزاءات حيلتات علاماتاتن دليتاتن استأساسري بتخال إشانو خدوما إزوم تسأل حدنا تويتا جنسألت حيلتات ولا كواستا فلاليو متسوع أسمات انت تتطمقو بتحفشاو متكلاو علاماتاتهم جن بفتسوم كتنت أسألهم زي كال ني حدا سانتيم كلتا جنساتيو اتن بعلو جبهة إلو السمية تجنس على حيلي أبشحن شعت ميتن سوسان كلتان عمت مهرت بخن بعل إدريس محمد أدم بزاء مسؤول المسافة انتتات كابز مسرة اندحر اتهم مسرته بغالع نحنا نحدنا اسلمنا نقر العربة ويننا نابليون من أوراتاتو من بروباغانداتاتو من كنوز عزت رأي إذا ما فكر زي كم علامات تحنقيت أمي مبار نتوم أبجبها توديبهم زك على سوز نبرو دك خبسا بتصوتهم مالتن دك وحيين دك تنع دقرن دك قاشن ستيتن هادادم أبسبه لبوتا كاب حق وصاي بزخون من قدي بزسك حكا أكتاتلا بمصنات ملو نبرتهم زمتهم إذا تقبرات زد مايو أبتي ودب كبيد نحنح متهللاغن رتمن كفتر زخال أمونغو دك خبسان دك غولان سفتر قيتشت نمهداء نمقلايون بحفشها دما نتنا جبها حفشة وحقاقاتن متكلاتن من دافن مثل من تبايلو أبشحن شعت ميتن سوسان شومونتن أب أدوبها أب سحل زركب بوتا أخيبات خيالي إذا غوين نكبكعجن أبت أخيبا كبز حلفونا متعارق حساباتن وسانتاتن دحيروم أقبر كي وعلو بمترافوم تقال إسياس أفوركن صعبتون حنجك جاقوز بزح ودب بمبال كابتن يجبها ودب نمجنس المرجو إذا مسموخان تأساسيرو دما وتوم مستقن سألو مبزحتهم أمنت كريستنا بمنبارهم كابتن يجبها دقفت زنبرا هاقرات عرب زغر ولا مزنبرا حاجزات نقل دوبالة إذا كنتات زي كم زلوان نهلوه اتوم تقال إسياس أفورك زركبهم زتقن سألو وجلة دحر من نسألهم اتنا برجوانت بحر زلو ناي مريحنتهم أبساتات توسيخو كي تردهم هلم زولو تدناقز تنا إمبرياليزم كوينهم كوديش ولو بعال تقال إسياس أفوركي مست أبتوان بفيدو برجواز من رح زنبرا نكسنتنا هيلا سلاسي بممشتار مستنا حيالو عمتات نهزبتات إثيوبيا كتش زي ولو نا أمريكا إمبرياليزم زنبرم كتتاو زندنا ركبن مستيرن زاقيت كسعز إوان زين هزبي بيت كردو أزخل درجان عقن أي تقلت أنزلو انت هنا جن هزبي تحقق خفلت له سلاز هنا دما كميو من يرد زنبرة من ينجرز قبرة زبال نتي أبت إوانتي بتقال إسياس أفوركن بتي أب أسمرا أب كأنيو بوتا دراوم كونات أمريكان زفتلن زئلا من زنبرة شرحتات مستيراتن كمون نتي أنا بقرب زنبركون زكاتاتلون زنبركو قديات أبدو صحف زي كدحريحي كم زفلت كابشحن شعت 254 جميرو أمريكاوان حبريتاتات مؤكابن نايت هزبي حفشة وسايكولوجيكال تحسون عمقوتن مسربحاتاتهم تزاميدو كخدلو من زخلو من أب أسمرا بكانيو حدو تدرو معسكر تخون انتو خونجن بزت راي عقوب كاو قتيلهم أبتا كب أسمرا ستارو عن 5 كيلومتر رحقات ركب قرع استوهلت بوتاون حدا عبينا رادار مقوصاص أرمدة برتخول إزوم أمريكاوان معلتاو حبريتاتات كسنقوم زخلو سبات دك هاجر نمدلال دما كابتي نا أمريكان تباهلو بنت أغرز زاتو زنبرمو زشتولو زنبرو PX زبهالو حقنهم نبرت النهابون كمون توب 5 كلب أبز بهالاب كأنيو أبزر كمزناقع كلوبهم نتوم لعلواي مزن زنبرون دك هاجر نابون نامسون نازناقعون كمون كل عينتات أقحا كاب حق وصايب زخون أقباب بأزي حصر واقان ناشطولو من كابو حليفومون كنقدولو خمزخولون ناقبرو كوتانعوهم بمتبار سرحنا إلهم بعتوب تتححزو كالي نتوم تحت زبالة مزنة زنبورم من إسيات مهوراتن دك هاجر دما بيت جولف كلب الناتبه لزفلت محبرومن كمون بتي وندوش وطاطوش كريستيانو محبر مالت وهو كما زبل سفي إحنا من إسيات محبرنا بيلوم طلقن زبالة زمدناتات مسروتو نتوم أمريكاوين بتوسخي نتوم كابزك بهالو تصنحو محبرات وتصعين زخون مالت نتوم عخواي كفال حبرات السبدما كل من قصقاتاتو من أقاولاتهم من تخطاتي لهم من قدسار حدا ميلا واردو نسو دما انتايو نابتوم قطرات انسساتات المهدان يخدو كم زلو مسيلوم
ወይ ድማ ምትካል ፈልስታት ኣብ ገጠራት ዝብል ፕሮግራማት ብምድላው ኣብቲ መምሕደራዊ ጉዳያት ናይ ተዓኳይ ሰሊኾም ንምእታውን የእዳወቶም ንኽስንዝሩን ዋላ ሓንቲ ኣይኣጉምን። ብሓፈሹ ኣብ ሙሉእ ሃገር ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ክፍለ ሃገር ኤርትራ ኣዝዩ ዓናዊ ተራ ዘለዎም ነገራት ገይሮም እዮም። እቶም ኣሜሪካውያን ብምቕጻል ነቲ ኣብ ኤርትራ ዝነበረ ህሉው ፖለቲካዊ ኩነታት ምስ ረብሓታቶም ተተሓሒዙን ተሳኒን ክኸይድ ከም ዘለዎ ገይሮም ነቶም ጉዳያት ብምቅንባር ነቲ ክብዝብዝዎ ዘኽእሎም መካኒዝም ብኣዝዩ ዝተራቐቐ መንገዲ ሃንዲሶም እዮም። ብተወሳኺ እውን እቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ንጉሳዊ ስርዓት ማለት ንግስነት ሃይለ ስላሴ በቶም በብእዋኑ እናገዘፉ ዝመጽዎ ዝነበሩ ናይ ሚሊታርን ናይ ሲቪልን ተቃውሞታት ከም ዝተሰነፈ ቅልጥፍ ኢሎም ስለ ዝተዓዘብዎ ደጊም እቲ ንጉሰ ነገስት ሓይሊ ደልዩ ክሰርር ከም ዘይክእል ኣቐዲሞም ተረድኡ። ኣምሳያ ናይ ዝናሓደረ ኣብ ዕርበት ዝርከብ ዝነበረ ንግስነት ድማ ነቐጻልን ንሓያሉ ግዜያትን ኣሜን ኢሉ ብኣቶም ተባሪኹ ክኸይድ ዝኽእል ናይ ብርዥዋ ስርዓትን ምትካል ኣንቀሩ። እዚ መስርሕ እዚ ንምትግባሩ ንዝምልከት ጉዳይ ንምስላጥ ድማ ነቶም ንዖም ዝሰማምዑ ሙልቀ ሰባትን ሰበስልጣናትን ኣብ ምንዳይ ተጸምዱ። ካብዚ ወጻኢ እቲ ኣብ ማእከላይ ምብራቕን ዘለዎም ፖለቲካዊ ጥቕምታት ንምሕላው ብፍላይ ድማ እቶም ብጸሊም መስከረም ማለት ብላክ ሰፕተምበር ብምባል ዝፍለጡ ናይ ፍልስጤም ሓራው ጻእቲ ውድብ PLO ተቃውሞታቶም ንምግላጽ ኣበይ ሃገራት ኣብ ዝርከቡ ኤምባሲታት ናይ ኣሜሪካ ቦምባታት እናጻውዱ ተካሎም የጽብቦም ስለ ዝነበሩ ኣብ ልዕሊ እቲ ኣብ ኣስመራን ኣብ ጉርዓን ዘሎ ወታደራዊ መደበራቶምን መጥቃዕትታት ንኸይፍንውሎም ልዑል ስግኣት ሓድሮም ጀመረ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ እንከሎ እምበኣር እዩ በዓል ተጋዳላይ ኢሳያስ ኣፈወርቂ ምስቶም ኣሜሪካውያን ጽዑቕ ርክባት ዝጀመሩ። ብተዛማዲ ኣብዛ ህሞት እዚኣ ድማ መንግስቲ ኢትዮጵያ ናይ ክፍለ ሃገር ኤርትራ ጉዳይ ንምፍታሕ ዝብል ገዚፍ ዛዕባ አንቂሉ ሓያሉ ናይ ሰላማዊ ርክብ ፈተነታት ንምክያድ መጠነ ሰፊሕ መደባት ሓንጸጸ። መርኣያ ናይዚ ድማ ኣብ 17 ጥቅምቲ 1969 ዓመተ ምህረት ኣብ ማእከል ኣስመራ ዓበይቲ መኳንንቲ ሽማግለታት ዓበይቲ ዓድን ናይ ሃይማኖት መራሕትን ኣብ ዝረኽቡሉ ኣጋጣሚ ናይ ክፍለ ሃገር ኤርትራ ናይ ሰላም ጉባኤ ብዝብል መፀውዕ ዝፍለጥ ሓደ ቀዋሚ ኮሚቴን ፍሉይ ኣቦ ወንበርን ዘለዎ ሓይሊ ዕማም ኣዳለወ። እቲ ሕመረት ዕላማን ተግባርን ናይዚ ኮሚቴ ድማ ጉዳይ ኤርትራ ናይ መጨረሻ ግዜ ማዕልቦ ንኽረክብ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ኣብ መንጎ እቶም ተገንጸልቲ ሓይልታት ብምባል ጽውዕዎም ዝነበሩ ንዝነበረ ወታደራዊ ረፅምን ምህዳእን እናተንቀሳቐሰን ምስራሕ ኮይኑ ምስ ተገንጸልቲ ሓይልታት ኣብ ድጥዕም ቦታን ግዜን ተራኺቦም ንምዝታይ ድማ ብኩሉ ሸነኻቱ ኣጻፊፎም ድልው ኮነ። ነዚ ኣብ ላዕሊ ክትቀጽ ጸንሐ ምኽንያት ብምግባር እምበኣር ናይቲ ኮሚቴ ኣቦ ወንበር ዝነበሩ ደጀዝማት ገብረሃንስ ተስፋ ማርያም ዝፈረሙሉ ናይ ሰላም ፀውዒ ደብዳቤ ብመገዲ ዑመር ሓንጋለን ካልኦትን ኣቢሉ ናብቶም ተገንጸልቲ ዝብልዎም ከም ዝበጽሖም ተገብረ። ብወገንቶም ተገንጸልቲ ዝብልዎም ማለት ተጋድሎ ሓርነት ኤርትራ ድማ ብቐጥታ ካብ ሜዳ ኤርትራ ብዕለት 24 ወርሒ 11 1969 ዝተጻሕፈ ናይ መልሲ ደብዳቤ ከምዚ ዝብል ነበረ። ምስ ደቅኹም ሓሳብና ሓሳብ ክንለዋወጥ ይህን ምሂን ክንባሃልን ኣብ ዝቐልጠፈ ግዜ ኣብ ዝመረጽኩምዎ ቦታ ብፍላይ ክቡር ኣቦ ወንበር ኣብ ዝወሰንኩምዎ ቦታ ንኽንራኸብ ከም ንኽእል ብኣኽብሮት ነረጋግጽ ዝብል እዩ። ክቡራት ኣንበብቲ እዚ ደብዳቤ ብተጋዳላይ ኣብርሃም ተወልደን ተጋዳላይ ሰሎሞን ወልደ ማርያምን ዝተባህሉ ኣባላት ላዕለዋይ መሪሕነት ናይቶም ተገንጸልቲ ዝተኸተመ ነበረ። በዚ መሰረት ድማ እዩ እቲ ምስ መሪሕነት ናይቶም ተገንጸልቲ ንምዝራብን ንምልዛብን ብመሪሕነት ደጀዝማት ገብረ ኺዳን ተሰማ ተጸዋዕ ናይ ላዕለዋይ ቤት ፍርዲ ሌተናል ኮሎኔል ገብረ እግዚአብሔር መሓረና ናይ ክፍለ ሃገር ኤርትራ ፖሊስ ምክትል ኮሚሽነር ተስፋንኪኤል ጆርጆ ወዲ ጆርጆ ኣብ ማሕደር ከተማ ደቀ ምሓረ ዝምራሕ ኮሚቴ ኣብ 31 1969 ዓመተ ምህረት ተመስረተ። ንመጀመርያ ግዜ ብሕዳር 28 1962 ዓመተ ምህረት ንኻልኣይ ግዜ ድማ ኣብ 7 ታሕሳስ 1969 ዓመተ ምህረት ናብቶም ተገንጸልቲ ዝብልዎም ዝርከብሉ ቦታ ማለት በረኻታት ዓላ ብምኻድ ተኸታተልቲ ርክባት ኣካየደ። እንተኾነ ግን ብሰንኪ ናይቶም ተገንጸልቲ ላዕለዋይ መሪሕነት ዝነበሩ ኣባላት በቲ ድሑራት ተሓሳስባን ብናይ ስልጣን ህርፋንን ሓድሕዶም ክሳነዩ ስለ ዘይከኣሉ ጉዳያቶምን እንተኾነ ብጥርኑፍ መልክዕ ከቕርቡ ይከኣሉ። ስለ ዝኾነ ድማ ብሰንኮም ኣይሰለጠ። ኣብዚ ክርስዕ ዘይግብኦ ነገር ድማ እዚ ኮሚቴ ዝፈጸሙ ርክባት ምስቶም ክርስቲያን ዝበዝሖም ሓደ ወገን ናይቶም ተገንጸልቲ ጥራይ ዝነበረ። ምስዚ ኮሚቴ ብኣካል ቀሪቦም ዝተዘራረቡ ላዕለዋይ መሪሕነት ናይቶም ተገንጸልቲ ድማ እዞም ዝስዕቡ ነበሩ። ሓደ ተጋዳላይ ኣብርሃም ተወልደ፣ ካልኣይ ተጋዳላይ ኢሳያስ ኣፈወርቂ፣ ሳልሳይ ሰሎሞን ወልደ ማርያም፣ ራብዓይ ሃብተ ስላሴ ገብረ መድህን፣ ሓምሻይ ወልደንኪኤል ሃይለ፣ ሻድሻይ ተጋዳላይ በረኸ ንጉሰን ካልኦትን ነበሩ። እቲ ዘቕረቡ ሓሳብ ድማ ጽሙቕ ኣቢልካ ንዝስዕብ ይመስል ነበር። ንሕና ማለት እቶም ተገንጸልቲ ምስቶም ኣስላም ተፈላሊና ኢና። ንዖም ከነጥፍኦም እንድሕር ኮይና ድማ መንግስቲ ማለት መንግስቲ ኢትዮጵያ ማተርያላውን ሞራላውን ሓገዝ ይሃበና ዝብል ነበር። ብወገን ናይ ኢትዮጵያ ኮሚቴ ግን
መንግስቲ ኢትዮጵያ መንጎ ዜጋታት ንሃይማኖት ልዕልናን ፍልልይን ክህሉን ክፈጥርን ከም ዘይደሊ ብምግላጽ ንሕቶኦም ተቐባልነት ከም ዘይብሉ ብምንጋር እንተኽኢሎም ኢዶም ንመንግስቲ ክህቡን ድልዋት ምዝኾኑ ድማ መንግስቲ ሓንጎፋ ኢሉ ከም ዝቕበሎምን ብሰፊሕ መግለጽ ተዋህቡ። እቶም ተገንጸልቲ ኣስዒቦም በሉ ንሕና ብዝሕና ብርክት ዝበለ ስለ ዝኾነ ተኣኪብናን መኺርናን ኢድና ንመንግስቲ ክሳዕ ንህብ እቶም ዝተረፉ ውፀት ኣባላትና ድማ ኣብ ሓደጋ ከይወድቁ ምእንቲ ናይ ዝርክብ ጉዳይ ምስናይ ሙሉእ ትሕዝኡ ብኣዝዩ ልዑል ምስጢር ክትዕቅቡልና ንምሕፀን ኢሎም ጠለቦም ኣቕረቡ። እዚ ናይ መወዳእታ ሓሳብ ጠለቦም ተቐባልነት ስለ ዝረኸበ ድማ ዝእከብሉ ግዜን ቦታን ተወሰነ። ብድሕሪ እዚ እቲ ኮሚተ ከምቲ ልሙድ ናይ ስርሑ ሙሉእ ጸብጻብ ንመንግስቲ ማለት ንመንግስቲ ኢትዮጵያ ኣቕረበ። ክቡራንን ክቡራትን ኣንበብቲ ኣብዚ ሕጂ ልቢ በሉ። እቲ ጉዳይ ምረኸብና ብምስጢር ተዓቀበልና ኢሎም ሱባኤ ዘእተውዎ ምስጢር ግን ክዕቀብ ኣይተኻእለን እኳ ደኣ እቲ ምኽንያት ከም ዝስዕብ ነበረ። ኣብቲ እዋንቲ ኣብ መንጎ መንግስቲ ኣሜሪካን መንግስቲ ኢትዮጵያን እቲ ምስጢራዊ ሰነዳት ምልውዋጥ ወይ ድማ ኤክስቼንጅ ኦፍ ኮንፊደንታል ኢንፎርሜሽን ዝብል ስምምዕ ኣዝዩ ጥቡቕን ጽኑዕን ብምንባሩ እቲ ኮሚተ ምስቶም ተገንጸልቲ ተራኺቡ ዝተመያየጠሉን ናብ መንግስቲ ኢትዮጵያ ዘቕረቦን ጸብጻብ ብምልኡ ኣብ ኢድ ሰለስተ ኣሜሪካውያን ወደቐ። ካብዚ እንዳሓር ድማ እቶም ኣሜሪካውያን ምስቲ ኣብቲ ሽዑ ተመስሪቱ ዝነበረ ብበዓል ተጋድላይ ኢሳያስ ኣፈወርቂ ዝቕለስ በይናዊ ጉጅለ ማለት ሰልፊ ናጽነት ብምባል ዝፍለጥ ጉጅለ ተራኺቦም ንምልዛብ ኣብ ተብተብ ዝኣተዉ። በዚ መሰረት ንመጀመርያ ግዜ ረኺቦም ከዘራርቦም ካብ ዝኽኣሉ ኣባላት መሪሕነት ናይቶም ተገንጸልቲ ሓደ ተጋድላይ ሃብተስላሴ ገብረ መድህን ዝተባህለ እዩ ዝነበር። ኣብቲ ምስ ተጋድላይ ሃብተስላሴ ገብረ መድህን ዝተገብረ ርክብ ኣነ ባዕለይ ተስፋ ሚካኤል ጆርጆውን ተረኺበሉ ኣብ ዝነበርኩ ርክብ ኮይኑ እቲ ቦታ ኣብ ኣስመራ ኣብ ቃኘው እዩ። ኣብቲ ዕለት እቲ ተጋድላይ ሃብተስላሴ ቀጥታዊ ዝርርብ ምስ ሚስተር ሪቻርድ ኮፕላን እዩ ገይሩ። ክቡራት ኣንበብቲ ሚስተር ሪቻርድ ኮፕላን ማለት ኣብቲ ልዕሊ ኢለ ዘተንባኸልኩም እቲ ምትካል ኣግራብ ኣብ ኩሉ ገጠራት ብዝብል ናይ ሽጠራ ፕሮጀክት ሃንዲሱን ጉልባብ ተጠቒሙን ምስ ብዙሓት ደቂ ሃገርን ካልኦትን እናተራኸበ ስላያዊ ስራሕቱ ብዝሰፍሐ መልክዑ ኣዳዕዲዑ ዝንቀሳቐስ ዝነበረ ኣሜሪካዊ እዩ። ሚስተር ሪቻርድ ኮፕላን ምስ ተጋድላይ ሃብተስላሴ ዝገበሮ ናይ ሓሳብ ንሓሳብ ምልዋጥ ብቐንዱ እቶም ተገንጸልቲ ኣብ ልዕሊ ኣሜሪካውያን ሰፍ ዘይብል ጽልኣትን ቂምን ከም ዝነበሮም ወይ እውን ከም ዘለዎም እዩ ክግንዘብ ክኢሉ። ከመይሲ ኣብቲ ዝርርብ ተጋድላይ ሃብተስላሴ ከም ዝኽብል ብሰፊሑ ኣዘንተወሉ። ንስኹም ኣሜሪካውያን ነቲ ኣድሓርሓሪ ናይ ሃፀይ ሃይለ ስላሴ ንግስነት ብምሕቋፍን ብሓፈሻ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ እናሻዕኑ ተኣግድዎ ዘለኹም ናይ ጭቆና መጋርያ ብትሪ ንኹንንን ኣዝና ናሓዝንን ኣዝዩ ድማ የቆጣዕና እምበሎ። እዚ ናይ መረራ ቃላት እዚ ሰተት ኢሉ ንኽበሮ እዛን ናይ ሚስተር ኮፕላን በሲዑ ምስ ኣተወ ኣብ እምርኡ ንእለት ሓደ ነገር ቅጅል በሎ። ንሱ ድማ እዚ ብተጋድላይ ሃብተስላሴ ክበሃል ጸንሐ ምስቲ ኣሜሪካውያን ኣብቲ ዝደኮንዎ ማለት ወታደራዊ ማዓስከራት ኣብ ቃኘው ኣብ ጉራዕ ኣብ ቅዒ ባሕርን ከምኡውን ኣብ መላእ ቀርኒ ኣፍሪቃን ዘይሳነ ምዃኑን ከምኡውን ኮታብ ዘለዎም ናይ ነዊሕ ግዜያት ፖሊስን መኽሰብን ቀጥታዊ ምትእስሳርን ከም ዘለዎ ብምሕሳብ ኣብ ኣዝዩ ከቢድ ሓደጋ ከውድቖም ከም ዝኽእል እዩ ተሰዊጡ። ሚስተር ኮፕላን ድማ ነቲ ናይ ሃብተስላሴ መረረ እሞሕጂ ደኣ እንታይ ገበር ከም ዝብል ገበሩ። እምበኣርከስ ንኣሜሪካውያን ካብ ዝቅልውላው እዚ ንምግልጋል ሚስተር ኮፕላን ኣብታ ካልኢት እቲኣ ብቕጽበት ምስ ተጋድላይ ሃብተስላሴ ሓደ ናይ መሰማምዒ ሓሳብ ክምህዝ ነበሩ። ከም ዝስዕብ ድማ በሉ። ሃብተስላሴ ሓደ ሕቶ ክሓትከ ምስ ናይ ምሕጹንቱ ንሱ ድማ እንታይ እዩ ምስቶም ላዕለዎት ኣሕሉቕ ናይ ውድብኩም ከተራኽበና ትኽእል ዶ? ማለት ምስኦም ኣብ ናይ ሓባር ስምምዕ ንምብጻሕ ምእንቲ ክከኣል ኢለ። ተጋድላይ ሃብተስላሴ ገብረ መድህን ንጠለበን ናሕጽንታን ናይ ሚስተር ኮፕላን ብኣውንታ ተቐበሎ እሞ እትርክቦም ኣብ ዝተዛዘመ። ብድሕሪ እዚ ንተጋድላይ ሃብተስላሴ ብዘይወዓል ሕደር ናብቲ ብጾቱ ዝርከቦ በረኻታት ዓላም ምፍናው እዩ ዝነበረ። እዚ እውን ብውሑል ጥንቃቐ ተሰኒዩ ካብ ማዓስከር ቃኘው ተፋንዩ ዓላ ከም ዝርአ ተገብረ። ተጋድላይ ሃብተስላሴ ዓላ ድሕሪ ምብጽሑ ብቐጥታ ምስ ተጋድላይ ኣብርሃም ተወልደን ምስ ተጋድላይ ኢሳያስ ኣፈወርቅን ተራኺቡ። ነቲ ምስ ሚስተር ሪቻርድ ኮፕላን ዝነበሮ ውዕሎ እሪ ቁፅር ኣቢሉ ድማ ዘንተወሎ። ተጋድላይ ኢሳያስን ተጋድላይ ኣብርሃምን ንኹሉ ጸብጸባቱ ድሕሪ ምስማዕ ከም ዝበሎ ሃብተስላሴ ሕጂ ንደቂ ምሓረ ክትምለስ ኢኻ ተመሊስካ ድማ ምስቶም ኣሜሪካውያን ከዘራርበና ዝኽእል ኣጀንዳ ምድላው ናትካ ዕማም ክኸውን ምዛእታ ሓይስካ እቲ ምስኦም ንራኸበሉ ቦታን ዕለትን ብተኸሎም በሉ ግርም ብምባል ድማ ተጋድላይ ሃብተስላሴ ብቕጽበት ንደቂ ምሓረ ተመልሰ። ንዝተህቦ ዕማማት ኩሉ ድሕሪ ምዝዛም ንደቂ ምሓረ ከም ምቹእ መራኸቢ ቦታ መሪጹ ረቑሓሎ። ኣስዒቡ እውን ዕለት ዝራኸበሉ ፈልየሉ። ብመሰረት ዝተረቑሐ ቦታን ዕለትን ድማ ሚስተር ኮፕላን ንሓደ ሪቻርድ ሲወልን ዝተባህለ ብጻዩ ኣሰኒዩ ከምዛ ንፋስን ደቂ ምሓረ ጠበሽ በለ። እቲ ብጻዩ ማለት ሪቻርድ ሲወልን ኣብ ጉዕዞኦም ሓደ ዓቢ ናይ ወታደራዊ መሳርሒ ኣስኣል መርኣይ ካታሎግ ማለት ፎቶ ካታሎግ ምስኡ ተማሊኡ ይመጽእ። ብዝኾነ ኣኼባ ተጀመረ። እቶም ኣሜሪካውያን
ኣብቲ ናይቲ ዕለት ኣኼባ ነቲ ክፈልጥዎ ዝደለዩ ቀንዲ ጉዳይ እዚ ስዕብ እዩ ዝነበረ። ብመጀመርያ ደረጃ እቶም ተገንጸልቲ ወታደራዊ መሳርሒታት ካበይ ከም ዝረኽቡን ነቲ ናይ ቃልሶም ዕላማታት ዝድግፉ ናይ ግዳም ሓይልታት መነመን ምዃኖም ንምፍላጥ እዩ ዝነበረ። በዚ መሰረት እዚ ድማ ነተጋድላይ ሃብተስላሴ ብመጀመርያ ዘስዓብሉ ሕቶ እንታይ ዓይነት ካላሽንን ካልኦት ወታደራዊ ተተኮስቲ መሳርሒታት ከም ዝውንኑ ምስ ሓተትዎ ሃብተስላሴ ነታ ምስኡ ዝነበረት ኣውቶማቲክ ካላሽንኮቭ ካብ ዝባኑ ውሪዱ ሃቦ። ነታ ካላሽን ናብ ኣስመራ ቃኘው ሒዞም ድሕሪ ምኻድ በቲ መመርመሪ መሳርሒታቶም ገይሮም መርሚሮምን ስእልታት ስኢሎምን እንደገና ናብ ዋናኣ ናብ ተጋድላይ ሃብተስላሴ መለሱሉ። እቶም ኣሜሪካውያን ብምቕጻል ካብቲ ንኽፈልጥዎ ብሃንቀውታት ጽበይዎ ዝነበሩ ነገራት ማለት እቶም መራሕቲ ናይቶም ተገንጸልቲ ሓፈሻዊ መትከላቶም እንታይ ምስ ኣባላት ጉጅለ ጀብሃ ዘለዎም ቅርሕንትን ቂምን ዓቕኑን ደረጅኡን ከመይ ምዃኑ ንጉጅለ ጀብሃ እተን ናይ ሶሻሊስት ሃገራት ብመንገዲ ናይ ፍልስጤም ሓራው ጻእቲ ውድብ ማለት ብላክ ሰፕተምበር ብኢደ ዙር ኣቢለን ሓገዛት ከም ዝምጥዋሎም ድሕሪ ምግላጽ ሰልፊ ናጽነት ምስ ኣሜሪካ ክህልዎ ወይ ክምስርትዎን ዝደልዩ ርክባትን ዝምድናታትን ዝገልጽ ወግዓዊ ደብዳቤ ናብቲ ኣብቲ እዋን እቲ ናይ መዓስከር ቃኘው ኣዛዚ ዝነበረ ናብ ኮሎኔል ማዝሙር ንኽጽሕፎ ሓተትዎ። ተጋድላይ ሃብተስላሴ በቶም ኣሜሪካውያን ዝተባህሎ ኩሉ ብጽሞና ሰሚዑ ጸብጻቡ ኣጻፊፉ ምስ ተጠናቐቐ ድማ እቲ ኣኼባ ተዛዘመ። ድሕሪ ናይ ሃብተስላሴ ናይ ዓላም ልሶቱ ብመሰረቶም ኣሜሪካውያን ክትጸሓፍ ኣለዋ ኢሎም ዝጠለብዋ ደብዳቤ ዝተጻሕፈ ደብዳቤ በቶም ላዕለዎት መሪሕነት ናይቶም ተገንጸልቲ ረቂቓን ተጻሒፋን ብመገዲ ኣገልግሎት ፖስታ ከም ትለኣኽ ተገብረ። ናይታ ዝተጻሕፈ ደብዳቤ ጽማቕ ትሕሶ ኣሕፅር ኣቢልካ ኣብዘን ዝስዕባ ነጥብታት ዘጠቓለለ እዩ። እዞም ኣብ በረኻታት ዓላን ንርከብ ተጋደልቲ ክርስቲያን ብምዃንና በቶም ካብ ሃገራት ዓረብን ካብ ሶሻሊስት ሃገራትን ልዑል ዝኾነ ናይ ፖለቲካን ናይ ወታደራዊ መሳርሒታትን ሓገዝ ብኢደ ዙር ዝረኽቡ ዘለዉ ጉጅለ ጀብሃ መዓልታውን ብቐጻልን ንቕተልን ንሕረድን ኢና ዘለና። ካልእ ጉጅለ ጀብሃ ዝኽተሎ ፖለቲካዊ መምርሒታትን ፖሊሲታትን ውፁእ ዝኾነ ሃይማኖታዊ ትሕዝቶ ዘለዎን ምስቶም ናይ ኣሜሪካን ናይ እስራኤልን ቀንዲ ጸላእትን ዝኾኑ ምስ ናይ ሃገራት ዓረብ ፖሊሲ ዝዛመድን ስለ ዝኾነ ብተወሳኺ እዚ ናትና ናይ ሰልፊ ናጽነት ሕመረት ፖለቲካውን መትከላውን ዕላማ ግን ገስጋሲ ዝኾነ ዲሞክራስያዊ ምንቅስቓስ ስለ ዝኾነ ነዞም ዝጠቕስናዮም ፖለቲካውን መትከላውን ረቑሒታትና ምርኩስ ብምግባር መንግስቲ ኣሜሪካ ነቲ ዘድልየና ወታደራዊ ቀረብ ሙሉእ ሓገዝ ክገብረልና እዩ ዝግብኦ ዝብል እዩ እቲ ናብ ላዕለዋይ በዓል መዚ ኣሜሪካ ሚስተር ማሙዘር ብመገዲ ፖስታ ዝተለኣኸ መልእኽቲ ደብዳቤ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ግን እቶም ተገንጸልቲ ምስቲ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ደብዳቤ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ መልእኽቲ ደብዳቤ እውን ናብቲ ናይ ኢትዮጵያ ቆንስላዊ ቤት ጽሕፈት ኣስመራ ጽሒፎም ነይሮም እዩ። ናይቲ መልእኽቲ ደብዳቤ ትሕዝቶ ድማ ከምዚ ዝስዕብ እዩ ነይሩ። ኮሚኒስታውያን ሃገራት ንእስላም ስለ ዝሕግዙ ንስኹም ምዕራባውያን ድማ ንዓና ንሰልፊ ናጽነት ክትሕግዙና ይግባእ ዝብል እዩ ዝነበረ ሕፅር ብዝበለ። እዚ ደብዳቤ እዚ ዝተጻሕፈ ብዕለት 5 ወርሒ 4 1970 ክኸውን ከሎ እቲ ቆንስላዊ ቤት ጽሕፈት ድማ ነቲ ደብዳቤ ተረኪቡ ብቐጥታ ናብቲ ናይ ሽዑ ግዜ ናይ ኤርትራ ክፍለ ሃገር ምክትል እንደራሴን ዝነበሩ ንደጀዝማት ተስፋ ዮሃንስ በርሀ ኣረከቡ። ኣብዚ ግዜ እዚ ድማ እቶም ቀንዲ ኣማሓዳሪ ወይ እንደራሴ ዝነበሩ ኣስራተ ካሳ እዮም ነይሮም። ብድሕሪ እዚ መንግስቲ ኣብ ሓደ እዋን እውን ብመንገዲ ሓደ ባይሮ ዕቑቢት ዝተባህለ ውልቀ ሰብ ኣቢሉ ካብ ስመን ዘይተረቑሓ ገለ ሃገራት ተመሳሳሊ ሓገዝ ንበዓል ኣብርሃም ተወልደን ኢሳያስ ኣፈወርቅን ንሰልፊ ናጽነት ተሓሲቡ ከም ዝነበረን ኣቶ ባይሮ ዕቑቢት ምስተን ሃገራት ኣረኺቦሞም ከም ዝነበሩን ተጋድላይ ሃብተስላሴ ገብረ መድህን ድሓር ብኢትዮጵያ ምስ ተማረኸ ኣብ ቃል ምሕተቱ ኣረጋጊጽዎ እዩ። ሕጂ ናብቶም ኣሜሪካውያን ንመለስ። እቶም ኣሜሪካውያን ነቲ ብተገንጸልቲ ዝተለኣኸሎም ደብዳቤ እምበረ መጠን ብሓጎስ ተቐበሉ። ብድሕሪ እዚ እቲ ናይቶም ተገንጸልቲ ቀንዲ መራሒ ዝኾነ ተጋድላይ ኢሳያስ ኣፈወርቂ ብኣካል መጺኡ ንኸዘራርቦም ፈቓደኛታት ኮኑ። ቀጺሉ ድማ መዓልቲ ቆጸራ ተበትከ። ነዚ ዝተባህለ ናይ ቆጸራ መዓልቲ ንምስላጥ ድማ ኣነ ባዕለይ ተስፋ ሚካኤል ጆርጆ ንበረኻታት ዓላ ብምኻድ ንተጋድላይ ኢሳያስ ኣፈወርቂ ሒዘዮ ንስመራ ንኽመጽእ ተመዘዝኩ። ኮነ ድማ እታ ብመንግስቲ ዝተዋህበትኒ ላንድ ሮቨር ዝዓይነታ መኪና ሒዘ ንበረኻታት ዓላ ጉዕዞ ጀመርኩ። ንደቀም ሓደ ሰንጢቐ ብምሕላፍ ድማ በታ ዝተባህለ ሰዓት ንእለት ኣብ ዓላ ከተፍ በልኩ። ነቲ ንጉዕዞ ድሉው ኮይኑ ዝጸንሐኒ ተጋድላይ ኢሳያስ ኣፈወርቂ ጽዒነ ድማ ብሓያል ጥበብን ጥንቃቐን ካብ ኣባላት ጸጥታ ኢትዮጵያ ኣስሊኸ ናብ ማእከል ከርሲ ምድሪ ኣስመራ ብህዮቱ ኣብ ኮምቢሻቱ ከም ዝረአ ገበርኩ። ኣብ ውሽጢ ከተማ ኣስመራ ንኣስታት 2 ሰዓታት ዝኾኑ ምስ ዘዛወርክዎ ብኡ ንብኡ እቲ ናይ ቆጸራ ሰዓት ኣኸለ እሞ ኣንፈት መንገድና ናብ ከባቢ ትራይ ቮሎ ብምቕናዕ ኣነ ተጋድላይ ኢሳያስ ላንድ ሮቨርን ሰተት ኢልና ብሰላም ናብ ቀጽር ቃኘው ኣተና። ምምጻእ ናይ ተጋድላይ ኢሳያስ ምስ ተበሰረ ንምናልባት ኣብቲ ከባቢ ክፍጠር ንዝኽእል ናይ ጸጥታ ጉዳያት ጥንቃቕ ንምውሳድ ተባሂሉ እቲ ናይ ዘርርብ ቦታ ኣብ መንበሪ ቤት ሚስተር ቦሊን ዝተባህለ ናይ ማዓስከር ቃኘው ሰንትራል ኢንተሊጀንስ ዲፓርትመንት ኣባል ኣብ ቅዱስ ፍራንሲስኮ ማለት
أب كباب كاتيرال كم صغير تجبر مس مستر ريتشارد كوبلان حبيروم سلسلة العلوت سب مزينو بر كل نجار توارد أتزرر بدما تجمر تجار لا إسياس أفوركي أب تأخيبا نتنا مجمريا نايزر بكعتاب مسحاب زنقلهم صفحة زعواتات أزوم صعبون بر نسقوم مالت منجست أمريكا بس منجست إثيوبيا تمشاتيركم نتنا ملا حزب إرترا دليتات زي مال ناي فدرشن وسانيكم أفكيركم اتفدرالو منجست مسرتون تغونه نحزب إرترا متفائن ناي قسم انقساصاتون مدمساسن قلب زي بلو ناي وتادراو مسارحيتاتن أما خرتن بمهابكم بوغنا مال سلف ناصنت تغباركم زي سلازغونه هاجرات عرب نجوجل جبهة بمدقافن بمحجازن نقيح بحري كم جزءات كلينا عربوان مجوار بموسانو اتبقى أنا جزجاس ودبن ديمقراطية ومنجستن من مسرات أبز جبر كارسي نتزحل فوق جست جواراتكم دقم جمت بمبارك تحجزونا يزرلكم بل أتوم أمريكا لما بوجنو إرترا بتاريخ ببهلي بقانقام بهيمانوتن بدماو متأثرن كاب إثيوبيا كيتنا تصالتات ثانية أب إرترا زلونا وشتنا قدامن كرحنتن تصقمن مخنات بمجوار دما نحنا نتقدين مهداء كنبلينا إدنا كنقطو تجديدنا سلزد دماينا قبل على إرترا ناي فدرشن وسانه نوسن زبقان انتو غونا جن حجي إتاب إثيوبيا زلو مأكلاي منجستي تداخمون أم عرابون سلزركب بدحريون وعوزتك دلو سلف دما سلزيلا بسنكز دما كم تاب كالوتني أفريقيا هجراز وتدراو من محدار كمتس إغيريو زبل سقاط تراي زي كونه أمنتوني زلنا سلزي نتاب كانيو استخلنا وتدراو معسكرنا نقص عليه اللون ومز قبل بتوسخون مستابقي بحري كندكونو حسبنا نزلنا معسكر مسانا تسمامي أكسر مزغل مسألة سوشياليست متكل حيزو دو زبلن ناي سوشياليست مسفحفح بترز قوامن كمون مستينا حتى ديمقراطية إرتران من مسرات زكالس حالين مزرابن مردداءن نمتحققازن قرباتنا بلومو كتسيلوم نتسلف ناتسنت مس منجس إثيوبيا أبرخطت على يقبرون زنبور مزراباتن بتزمادون نتناي جوجيل جبهة أقاولن بقبوء سلستردؤون سلزفلتؤون إسياس نسخهم أبتناي قالس مقاريا بساقاي تتقبسو كم زلهم بوقع نفولت حكي كابتن جوجيل جبهة نتسألو مخالكمون نحنا ندقفو قداي انت غوناقن إذا أبوتو إنها اللوا اتناي فلسطين حرزو وتصي بلاك سبتمبر استبها لودب ني إمباسيتاتنا نمتكع أبي هاجرو بجنزب بزسدو عمدك هاجرا بيلوم سلسور حزولو نزنا يزود بزي مقابريا كم زي تخونو قبل علي نبرتنا أولاتنا مهسيتي كم زي توردون كابو حليفكمون بأنصارنا عاتهم أمك لغال إجامكم كم تبركضو قال مستقاتولنا ما ترى لو حاجة زي نقول لكم أبنتها كلوني كتيلو استزارة سياسيين نتكن حجزوكم ينا تبلو زلهم نجار باين بتهم نيبر خبصوتين ملو تقبلنات كم زلو حجي خرجا قصلكم خالي انت تبزعوا بلاك سبتمبر نايز بهال تبلو زلهم قداي كنا نتكسعوا زغل قداتات نمكل خالوجن كابتن يود بنا عقم العلم خانو كنبركم دالي إذا خمسين لنا هاللون كله أبت وانتي وتمنا إرترا كفل هاجر اندراسي زنبرو رأس أسرات كاسا سلفنات سنت سلس مرجعات يبوم من يرمي إذا مالت كلهم بسلام منجستي مالت منجستي إثيوبيا يدوم بمهاب ببت زلهم عودوا فلتات تمرتهم كنا سرحهم كقصلهم كم زقولوا كلهم بمنجست وتدرا وسلطناتات بموساد قبل علي جوجل جبهان زلهم قرحنتن تهانم نخوصون ناي منجست وتدرا حيلي بمقان حبيرهم كسرحوا مس جوجل جبهة مفلايان بوقع مجلس وتيوم بمزرجح بوتدرا حيلي درعيمهم مدمساسهم بقلت خرجاقتون إذا مزجبرو دما بوتدرا حاجزات كبوم كم زقولون زبليم نبرو حجين ملسنا بتوعلو أمريكان سياسة أتوم أمريكان نزن قبل عليك بحالات صنعاء مراتات أبقمت بمئتاو ني سياسة كم زخبلو معدوم لكوسول بمجمرة درجة نسهم نتبع الماما بوجيل جبهان بمنجس إثيوبيان كفلنا لكم زغيل متنا سفيح متقعدات كتتصاورون كتمكتون عقمي كلوكم سلازي نتب منجس إثيوبيا قريب لكم زلونا يمسما مع حسابات بخفيلون انتخونه نتم الزراب كدفوا لي كبا كان نتقداي مفتحي كخون زغيل كابتوم ناتاتكم مريحنات زلو أولات قل خفالهم إيدهم هيبوم يؤتومو أتوم صرفكم دما بناتك مريحنات مالت بنا إسياس مالتومي أبتنايت برخات أرجو جل جبهة من قصاصاتكم أبرتعهم تكايدو إذا كتجبروا مستقولوا دما نحنا مس أسرة كاسة بمسمع ويأميننا نتولد إرتران بزغنا أولاد تراي دلوا زغنا نايكم عنده حيلي أدلنا خلنا أخلكم مو بزغم زي الجواب نقول جل جبهة بتدرر بحيلي أم تشفلاق حجازة تروحوا أمريكان زروهم بمقتصال
نتي كنتات المقلطافن نتي ناي جبهة حيلي باقون مقصاين كمون نتي كاب هاجرات عرب نزرخبو ناي حاجز تبون معباسن نحنا بوغنا نتي أمونغو عربن أمونغو إسرائيلن زولو ناي مأكلاي مبراق ناي كوينات متفنام أقوى هيرنان أرساسينان أوانا كوينات كم زخفتو بمقوار أتوم هاجرات عرب أب كبابي طري تحصيلهم كم سترفون نخالق هاجرنا محجاز يهون مقومات كم زي يقولون غيرنا من كم زي يبلغون قبل نخلينا بتوساخي أب تأوانتيا أب إثيوبيا علوا منقص خمس جبرن بتتصنيحو ناي بوليتيكا سلطان زي بالدما نإرترا كم فدرالات منقص غير زأمن كريستيانا وحيلي كم زخون غيرنا خنانصو نخلينا بدحرزي نحنا بقطتها مست كريستيانا وجلا إيدون غوانتن مخان طري زدلنا مخنياتو أتوم ناي قيح بحري غويتوت ناي مخان حلمهم زبانهم هاجرات عرب نتوم تلخت بال تنفاستو لهم جلا جبها محجازهم طري زي كونه بوتادرا وحيلون كتصمبرو ميلوم هكانهم سلازي يترف ودبكم مال سلفنا تصند دما نتخلو زنبو داربا حصاوينن كالئن نبينو خصاورون كمكتون سلازي كئل يلوم مسقصلو اتبا انكرو كاتاتلوم صنح إسياس نتخلو نقدام غرومو زب تكتيكاو بالحتن زمولኦም مدرኦም أسدمم هبيلو دحر مصنح كم زبولا نا إرترا ناي ناصنت حتو منن كال أمارات زلو حتو سلازي كونه فدريشن زبهال نجر كنقبل كم زي نخل بقلصي تجبركمو تزحش بفصوم فدريشن أي نقبلون نابل أتوم أمريكاوان سماع إسياس نا إرترا بوليتيكا وحتو ناي قدام حتو مبر ناي وشتي وينا هزبي حتو خمزي يكونه زرقاقو حد هزبي صحنا يمشطتات اللوما سلا زخونه كم تقدم أبينا خنقلصو تصنحنا نتوم سلسة نتبتاز زحزلو علاماتات نقبراو نتوم ترى تسمامعهمنا ملو بملو ناي ناصنتكم حتو خندقف نخيلنا كالي أبزخ زموع زي قبأكا بيتن حنا نباهم من الأخو عطقنا كوماندو حيلن كمزقبو زغل عوتاتن قجل جبها نايموت مسحق مساعتوه بقطتا اتاب إثيوبيا مسرات حدش منغستي نيرترا بفدريشن أفلوت أوكي بنكولو نسوخم دما أين قبولنتو أبزها موزيا نتو مقدمهم كابخاتكم إيدوم زهابو بصوتكم أبيلنا نحنا كسا عنقرو مصني أنا بإن نقرب اللو متدراو مسارحيتاتن بزبهرنا يا متدراو سلطتاتن فلتتا خاعبيتهم سلتصنحو ناباخمكم زل أو خنقبر نخيلنا بتوسخي اتكاب دقا عاملت كبسا ناب قولاتات بموراد نقاماقم بحري كله أبتحتم قصصوركم سلطتوه اتا أب جزينا فيتنام كينات كاب فيت كونغ زمارخنا يامنا روسيا صورات بمرخبا مصينا خنبوكم نخيلنا انت كابتم سراحاتنا مالتنا أمريكا زغونو أصورات كالنا وتنجن مستأب هاجرات سالسي علم تتحيزنا يزلنا بروباغندا كسان سلازيكل بفتصو ما يكنبوكم لنا بجبوت كنقبرون نخل نقرقن اتو قداي نخقالاتف نتاب إثيوبيا زمسرات حدش منغستي نتنسهم تمسرتو منغستي بوقع تفلات نتيبو كسع زأمن اللون زقبولون نتابي جزيو نهبو رديئتات وي حاجزات بمطلون أقواريسنا بوابلنا دما تسعنو نساطن كم نحضرو اللو خنقبرينا اتاب كبير وطريز نبر إسياس أفوركي اتنا متقالا لحسابو ندخلو أفتا قالاتهم بتيور درجة سمع دحر مسنح حراي زغلو استولنا اللو نزغلو زبالكمو تقوارو خم تقبلونا خانتاي وحسنة لنا بول أمريكاوين أبزا قداي بتري سمع بوليتيكا قماري سلازي أبت قمار آتيغا تتصعد نسوهم دليتكم ناتسنا الدخو يكونن ناتنا علامة دما أبل علتي أبقى يحب حرز لنا علامات بزي ما تقبر سلازغونا ازيتو حسنات كم ذا عينات أزيو سفح من الزراب دحر مكيادهم أمود أتا تقال لإسياس أفوركي نتي توم أمريكاوان إرتران إثيوبيان نزهلونا متأهلونا أقدمهم أمود ما بخمز عينات استرقاقن بوليسن مسرحن متلامون موطانومن أزيو استدنقلو نقر مغانو دحر مقلات انتتي بزعبان ايت بصفيحكو زاربلو زو علو تحسوغن مستوم عبرخازولو بصوتي مخيرا زتين ملسات بقص على خلق خلكمي إلو مسقلصلهم اتزرر بأماسيو تعصو بدحرزي اتكزرروا زو علو اب كباب كاتيرال زركب منبر بيت ناي مستر بولين وصينا نابت منبر بيت ناي مستر كوبلاند صبينا زنبره ناي درار انغدوتينا مرحنا مدا قصوناونا ويز نبره نصبحيتو زنبرنا مدب غحغح نغو نبر خاتات ماي حبرن علان مراديو صبينا زنبره تغرلا إسياس أفوركي بزغون يكون تأمر كي تقرممن كي تشرممن without any problem نبوتو خبتصح قالو أبتو وانتي أسمرا أبتو مربعة بلوكوتات صعو زغون تفتيش يقبر سنزنبرن أمو دمان تغرلا إسياس زاكل أم مكينات سعينكا بتون بلوكوتات بسيعخان موسى أزي حدا غنيا كخون سنزغيلن بمستر كوبلان أزي لعول تنكاق كقبر نبر كونا دما نتانا تيلان روفر أبقانيو عشيقنا نقو رفاد ناي دبلوماسي دا قصر زلوان ناي دحرواي مسياتا بتصلي مغارجا استشفنن كاديلاك زعينتا سرحتنا أمريكا زغونت مكينا كم تدالو قبر مستر كوبلان
ካድላክ መኪና ተጋድላይ ኢሳያስ አፈወርቂ ኣነን ኮፕላንድን ተወጢሕንያ ብሚስተር ኮፕላንድ ባዕሉና ተመርሐት ኣብ ቅድሚኣ ባንዴራ ኣሜሪካ እናውለብለበት ካብ ዱር ክኽትቃኘው ብሰላም ወፃና ልብና ብመጠኑ ህድእ ኢሉልና ኣንፈትና ናብ ብሎኮ ባፅዕ ገበርና ኣብ ብሎኮ ባፅዕ ንወያ ካድላክ እቶም ናይ መንግስቲ ኣኽበርቲ ፀጥታ ክንዲ ፍረ ኣድሪ ትኹንውን ፅንፂ ዓይኖም ከየንፈሩላን ከየግዋዕውዑላን እኳ ደኣ ብኣዝዩ ዘገርም ክብረት ወታደራዊ ሰላምታ እናሃቡናን ሰተት ኢልና ብሎኮ ድሕሪ ምሕላፍና ብሓያል ፍጥነት ብቕፅበት ናብ ነፋሲትና ተራእይና ከድና ቐፂልና ንየማን ገጽና ተነቖትና ኣሻብና ድማ ማይ ሓባር በጻሕና ብድሕሪ እዚ ኣነን ሚስተር ኮፕላንድን እንተጋድላይ ኢሳያስ አፈወርቂ ናብቶም ኣብ ማይ ሓባር ጽበይዎ ጽንሑ ብጾቷ ረኪብና ተፋናና መኪናና ተስቂልና ናብ ሸነኽ ደቂ ኣምሓረ ናብ ዝወስድ መንገዲ ቕጥራን መሪፅና ሃፍ እናበልና ጉዕዞና ናብ ኣስመራ ኣስመራ ብሰላም ሰኣተና እምበኣርዮም ነገራት ከም እሾኽ በለስ ከም ጥልቀት ውቅያኖስን ጥንግንግ ኢሎም ዝጸንሑና እቲ ምኽንያት ድማ ብድሕሪ እዚ እቶም ኣሜሪካውያን ነቲ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ውጥናቶም ተግባራዊ ዝገብሩሉ መንገድታት ከም ገዚፉ ራይ ተተሓዙ በዚ መሰረት ድማ እቲ ብላክ ሰፕተምበር እናተባህለ ዝጽዋዕ ናይ ፍልስጤም መውፃእ ሓራ ውድብ መጥቃዕትታት ንኸይፍንወልና ስጋኣታት ኣለና ብዝብል ግልባብ ንራእሲ ኣስራተ ካሳ ከምቲ ዝድልእ ኣእሚኖምን ኣልዚቦምን ነቲ ካብ ሃገሮም ነቲ በቶም ኣኽበርቲ ፀጥታ ኣብ ፈቕዶ ቦታታት ተቐቢሩ ፀንሐሞ ብወሓላሉ ሃንደሳታት ተፋሒሩን ኣብ መጋዘናት ተኾሚሩን ዝነበረን ከምኡውን ነቲ ካብ ዝተፈላለዩ ኩናት ዝተማረኹ ሓያሉ ወታደራዊ ናውትታት ሸፋፊኖምን ብዓበይቲ ኤነትረታት ጻዒኖምን ብዝግባእ ብምክፍፋል ካብ ጫፍ ሰሜን ኤርትራ ኪድ ክሳዕ ማእከል ኢትዮጵያ ሽዋን ዘለዉ ደገፍቲ ኣሜሪካን ዝኾኑ ሓይልታት በቢ ዘለዎ ከም ዝዳለውን ከም ዝደላደሉን ገበሩ ግዜ ከይወሰዱ ድማ ነቲ ኣብ ምብራቃውን ኣብ ምዕራባውን ቆላታት ኤርትራ ክብድ ዝበለ ወታደራዊ ምንቅስቓሳት ንምክያድ ዝብል መደቦም ንምስኻዕ ካብ ማእከል ሽዋ ዝተበገሰ ቁፅሩ ኣዝዩ ብርክት ዝበለ ደባይ ተዋጋኢ ኣሃዱ ከም ዝመጽእ ገበሩ እቶም ኣሜሪካውያን ኣብ ክፍለ ሃገር ኤርትራ ኩናት ምውላዕ ዝደለይሉ ምኽንያት ነቲ ብመንገዲ ዕልዋ መንግስቲ ኣቢሎም ኣብ ውሽጢ ኢትዮጵያ ሓደ ስንኩፍን ዘይርጡን መንግስቲ ንኽፈጥሩ ዘኽእሎም እቲ ናይ መጀመርያ ቅድመ ኩነት ኢሎም መዲቦም ስለ ዝነበሩ እዩ እቲ ኩናት ከምዚ ኢሉ እናሃለወ ግን እቶም ኣብ ማዓስከር ቃኘው ምስ ተጋዳላይ ሃብተ ስላሴ ገብረ መድህንን ምስ ተጋዳላይ ኢሳያስ አፈወርቅን ዝተገብሩ ርክባትን ዝርርባትን ብምልኦም ብስውር ቴብን ብኣሳእልን ተቐሪጾም ከም ልዑል ምስጢራት ሰሊኾም ሓሊፎም ስለ ዝነበሩ ብለካቲት 1970 ዓመተ ምህረት እቲ ኩሉ ናይ ዝርርቦም ፍረ ነገሩ ኣብ ጽሑፍ ሰፊሩን እቶም ኣሳእል ብጥንቃቐ ተዓቂቦምን ኣብ ኢድ ናይቲ ናይ ኣስራተ ካሳ ሰላይ ዝነበረ ሚስተር ግሌቦን ዝተባህለ ኣሜሪካዊ ተታሕዝሞ ወያ ሚስተር ከም ዘለዎ ነቶም ሰነዳት ንኣስራተ ካሳ ረከቡ ኣብዚ እምበኣርቲ ነገር ዝጅምር ናይዞም ምስጢራት እዚኦም ምስ ላኽናዓይ ንተስፋ ሚካኤል ጆርጆ ናይ ናሓፉለ እዩ ካብ ደቂ ኣምሓረ ብህፁፅ ተፀዊዐ ኣስመራ ደበኽ ክብል ከም ዘለኒ እዮም ገይሮም ናብ ቤት ጽሕፈት ኣስራተ ካሳ ራእሲ ኣስራተ ካሳ ንርክባት ናይ ተጋዳላይ ሃብተ ስላሴ ገብረ መድህንን ናይ ተጋዳላይ ኢሳያስ አፈወርቅን ምስቶም ኣሜሪካውያን ናይ ዝምልከት ኣነ ብጥብቂ ብሓላፍነት ከም ዝሕተተሉ ብዘስምዕ መግናሕቲ ብዝተሓወሶ ኣዘራርባ ዋጦር ኣነ ብወገነይ ክቡር ኣስራተ ካሳ ነዞም ኣሜሪካውያን እዚኦም ከም ዝማእሞኦም ገይሮም ካብ ከተማታት ክዛዕ ገጠራት ከም ዝንቀሳቐሱ ባዕልኹም ማለት መንግስቲ ደኾንኩም ንፍቒድኩምሎ እዚ ጌርኩም ከተብቅዑ ሰራውራቶም ኣብ መላእ ጨናፍራት ናይ ዝሃገር ምዝርግሖምን ካልእን ከመይ ኣቢሉ ንዓይ ክምልከት ይኽእል ነዚ ጉዳይ እዚ ኣነ ክሕተተሉ ብጥርሽኩም ኣይኮነን ብምባል ኣምሪረ ገለጽኩሉ ኣስዒበ እውን ኣነ ከም ኣማሓዳሪ ናይ ወረዳ ደቂ ኣምሓረ ጥራይ ዘይኮነ ናይቲ ባዕልኹም ዝቖምኩሞ ናይ ሰላም ጉባኤ ዝበሃል ኮሚተ ተወካል እውን ስለ ዝኾንኩ ኣብ በረኻታት ዓላን ከባቢኡን ዝካየዱ ምንቅስቓሳት ኩሎም ብቐጥታ ናይ ምክትታል ሓላፍነት እውን ከም ዝነበረንኸ ብኸመይ ክዝንጋዕ ይከኣል ራእሲ ኣስራተ ካሳ ነዚ ኩሉ ብጽሞና ክሰምዑ ድሕሪ ምጽናሕ እቲ ናይ ተሃን ናይ ሰይጣኖም ብኡ ንብኡ ከሸሽ ኢሉ ክሕርድ እንከሎ ተዓዘብኩ ዕርፍ ህድእ ድማ ብሉ ብድሕሪ እዚ ነቲ ከቕለልዎም ዝጸንሐ ሃለት ገዲፎም እኳ ደኣ ነዚ ኩነታት እዚ ብምስጢርና ተኸታተልኩ መዓልታዊ ጸብጻበይ እሪቅ ቁፅር ኣቢለ ንኸመሓላልፈሎም እዮም ተወሳኺ ሓድሽ መዝነት ዝሃቡ እዚ ኩነታት እዚ ሓያለ ከይሰጎሞ እንከሎ ግን እቲ ኣስራተ ካሳ ዝወጠንዎ ናይ መጻኢ ውዲት ተቓልዕ ብመሰረት ወረ ኣበየ ኩርናዓት ናይቲ ሃገር ክጋዋሕ ስለ ዝጀመረ ነቲ ዝተፈጥረ ሓርጎፅ ጐጻት ንምህዳእ ክብሉ ከም እንደገና ኣነ ተጸዊዐ ከም ዝእሰርን ብወንጀል ከም ዝኽሰስን ገበሩ ኮታ ኣነ ግዳይ ናይቲ ፍጻሜ ከም ዝኸውን ተገብረ ኣብ መወዳእታ ድማ ንራእሲ ኣስራተ ካሳ ስሞም ዝንኦም ክብሮምን ንምዕቃብ ክብሉ ነቶም ብምስጢር ዝራኸቦም ዝነበሩ ናይ ዓላ ተገንጸልቲ ብወታደራዊ ሓይሊ ከም ዝምለሱ ገበሩ ጉዳይ ቀጻሊ ርክባት ናይቶም ኣሜሪካውያን መንግስቲ ኢትዮጵያን ተገንጸልትን ድማ ብኸምዚ ተኸልፉ ክቡራንን ክቡራትን ኣንበብቲ ካብዚ እኒው ክገልጾም ዝደሊ ነቶም ሽሕኳ ካብ 1981 ዓመተ ምህረት እንዳሓር ኣነ ብቐጥታ ብኣካል ዘይተሳተፍኩም ርክባትን ፍጻሜታትን ይኹኑ እምበር እንተኾነ ግን
بجبوت اتهم تجنزلت أبلا زنبرونن أنهم بعمي زجبركم مكتثالن مركز بمجوار بدحرز جزيزي أبتتهم تجنزلتين سرعي ودع هنتات في تصاميتاتن كم الصعب جيرة كزرزرومي أب إرترا أبتنك على سميدا بشحن شعاتة 207 سجاب بشحن شعاتة 207 كلتن عام تمرت جوجل جبهة جوجل عبل جوجل هزبا وحيلتاتن جوجل سلف نحسنتن زبها وحيلتات يمزنور جوجل جبهة بشحن شعاتة 207 كلتن عام تمرت نعم جمرة قدام يجوبي أبز جبروا الأوان نتهم كالو سلسة جوجل حيلتات زت أمبرة سلا زي نبرت راح زي كونه نتنا جوجل جبهة من مرحيتاتون كقبلوا بزي مقالهم جوجل جبهة وتدروا كنات الصايرهم رمت بمقعو زان تخجبروهم وصل إذن بجوجل جبهة نحلفة استفردوا سلسة حيلتات زيهم دما حدهم بقيمن بتلقن أفنش حد من ندافن مكرفاسن حديقهم بنصارو حدا سمور جنبار بمفتار بحوال كوينهم نجوجل جبهة غزبطون نبرك جبرون زقددهم نتبساتن كونتاتن نبرو إثني حدنتهم كونكنيا خمسي زنبر مسزباو حيلتات زنبرو ناي عثمان صالح حساب بوغنات مبزحتهم ناي مسلمنا أمن تقتلت بمنبارهم كاب هاجرات عرب إذا زي بهذه تقدنوا وتدروا مسارحياتن جنزبون انتخنا بطريقو حاجزات يرخبون نبرو إذا خوين خبك عجن إتقابهم زنبر دهم جوني أهل بزحق مسب زي مهلاهم ويدما كرهو زي كل سلز نبرو أبت أوانتي إتبقعن بزحن ناي سب حيلي الطرقيم زنبر جوجله إتبتقر لا إسيا صافور كزم راح سلف ناتي زنبر مباركس إتكاوت أي هاجرات مالت هاجرات عرب زرخو زنبر حاجزات بزي أخو العقم سب منم كواقط له خمسة كل سرد عثمان صالح حسابن اتبيبز حساب بزي وتدرى مسارحي منم فايدة كله خمسة كل استصوت وإسيا صافوركن بب جرحهم قال سن اللي فنت أكيدهم تسمعوا جوجل جبهة أبش عن شعاتة 207 كلتن عام تمرت نجوجل هزبا وحيلتاتن نجوجل عبالن نخدم ماسسهم مت أنا سفح متقعت سلز فنوت اللومن بو من سرما ناكلت نجوجل أولات فحش انجرح أتيهم كبدور كخيت مريض ساحل توركعهم اجري وتصني لهم نخسلا بمئتاو هطامهم طفي نيرو أبزاق زيزيا اتي أبسحل دويلو تاريفو زنبرا جوجله اتي بتاقر لا إسياس زمرح جوجله سلفنات سنت كخون كله ناي جوجله عبل ناي جوجله هزبا وحيلتاتن ناي سلفنات سنت من مرحة أبالات ناي جوجله جبهة متقعدتاتن من مكات زعلم أخيبا أب بيروت أبشحن شعاتة 207 عام تمرت بمئكاب ناي حبار جنبار يونايتد فرونت بمسرات شعبي زبل السيامة بمهاب بحبار كوينوم نتنايك ألسي من قصاصاتهم داغماي بحدش ناي وهدت ملكع درعو تهينا يجوجل عبالك إتأمنجو تولد تدق سمهرن أمنجو تولد تدق ماريان أبالات عبال نبر زنبرو محدور مثل لهم سماي عارقو سلا زنبرة أبشحن شعاتة 274 عام تمرت جوجل عبال هاتي لهم كاب شعبي بمن تسأل نباركا قصو ما بيلهم كقعزو خبلهم كلو جوجل جبهة ترقق جيرا بمسن حركيبا سلسل حسوتو بزا أقباب جوجل عبال زانتا خويني أغل نغتل من الشعبي شعبيان عثمان صالح حساب نيوصل قدات حلاف خوين نخسرح بمسمع نجوجل جبهة نحنسأل نحوارون كم در إرترا حقيقهم قحيفهم كوتسو سبايقاتو كسبت دما ناكوينات نقارة تدسا التغينات أب كل مؤذن تبارع اتستتل مخوينات بقبل دحر مبرعو التغينات حد ناس انكار خده جوجل جبهة اتقد محجز تشبط وزن ورو ناكوينات عواتات كم بوبق حمد بنينو تزرو مبزحتو سراويتنا يقول جبهانا تفلتو حلنو عربولو شعبيان نعوت مستيراتهم نا شعبيان نعوت مستير زنبره ململا قابز كابكا بساتات ببزحين أبقوا يسلفو بمنبارهم كوينو كمو دبون بخل انتنقون قد كبلو سلز جمهوري داقيم جوجل شعبيا بمن قدتنا يوصا قدياتهم زنبره عثمان صالح حسابه كسا عنقرهم وتادرا وعد كسانيقوم تدلادلو كمتا قدمو استقلت جوجل جبهة نتزفنهم زنبره متقعتات بترش كتصاورو أي قالو تراي زي كونس ملؤ بملؤ يوم ألاشيلو هلاوهم تاريخ كونه مزقوهم دما أبز تعزو انتقونا بين شعبيا بمنصر تغلو زقوانا صفو زنبرو عواتات اتنقزيو ترقيلو فخم زبل زنبرن ناخد كوستراي قزيز صبي زنبرن ناي حد حدوم قرحن تخنطو بجمر نسو دما اتوم ناي حد نتقنبار وي حيلات انهم زقالوسو زنبرو مالت هزباو حيلتاتن سلفنا سنتن بدمر شعبيا مخانومي حبيرهم الناس روحون كلو أبشحن شعاتة 274 اتب منكع زفلت من قصاص أميرا إرترا من العالي إزي بسم منكع زفلت من قصاص زي زقم من نابلة أميرا إرترا أسقى أخونتات كفتر جمرة أبحد أوان اتهم أولات من قصاص مالت كوجل منكع عسرت حدا نتوتا زحزلو بدها تحطوتا تحيزهم مستوم نايت قنبار مراحت مزنبارو مالت
استقرلاي إسياس أفوركي تقرلاي سلومون ولد مريم تقرلاي مسفن حقوس تقرلاي تولد إيوبن تقرلاي أسمورمن فيت تفاتتو كابتوم تجزيز طلبون بدات زخونو ديمقراسياون حتوتات ناي أبالات قجلة من كعدما حفاش تقرلاي بمرحتو أي بدل هجراوي ديمقراسياوي بروجرام بملك عواج التأوج نايزو دب قبائي بهوس تغييرو حفاش تقرلاي بديمقراسياون بناتسان أقبا مرحتو يمرز أبزو دبزي جنين نوزر أزلو نايوت تدراو مرحت ملكي يدفع تقرلاي إسياس أفوركي بهيتو حيزوهم زلو زي تقدنو سلطانات كونو عقبا بسلا زي كونا نخلقت أبالات بمعرخ مقارحو ألو اتبخ فلت تازفلت بيت مأسرتي قبل على الأسرة تقرل تزفت سموزلو قفعتات كاب عقنو زحل فصل زغنة مكتأخ قبرلون كاب تزقبرو زلو إيساب أو تقبرات بهصوص قطبن زبلو زنبرون كالقوت النبر نزوم أولات مالت وجل منكع زلع علوم مسارتاوي ديمقراسياوي حتوتات بمول توم تقرلتي خدقفون كلو إسياس أفوركي جن بسرتي في جنب بهريون أتزيكون علامون سلازي يفقدلو نتمن قسقاس نبوحتو تقاوم قداي كده قتل أبالات قجلة منكا نزوم حتوتات زيوم بدحر من قالوم نتنا يودب سلطان أسات 10 معلتات تقصاصيرون بيحتومو بمحز حيلو من زرقح حساباتو من كدلادلو تعر إسياسن دك مزامورتن جن نتوم أبالات قجلة منكا زلع علوم مساريتاوين ديمقراسيون حتوتاتن كالي ببوليتيكاوي سنة حسابن قد إمام كأمنوهم كمكتوا من كسعروا من سلازي كالو ويون سلازي كالو بحقوها تتويوم نبتم حفاش تقرلت الناقدو نتدحورن ودقون زخونة ناي زبنة وليتا تحساسبات تقيمهم مالت كفافيلكا جزاء بزبل مرزان كونكنيا كمسل تتقيمهم نزغي تسمعوا متاقا حماسينايو نزي تسمعوا وقنوا أكلو جزاتايو إذا أسلامايو نابلو أما نقول تخلو أبال تقرلاي إسات بمسكوع نتمسكين تقرلاي حد خمس بالا لعب مقوار نتي بأبالات منكع استجمر من قصقاس كبر عنوة وغايب اتوم نتناي ملكع من قصقاس زمر حزن برو أبالات اتوم أبقد ميز الرأي مراحتي كم أقاطامي مبزحتهم دك أكلو جزاي بمنبارهم بعل إسياس بفلاي كو إسياس داسا خمس تعمل لما أمن فرس داس قبلن نزي أقول باب تتكيمو رمز كصورن ترأي نتا نجر كم زاقعتو يابيلو دما إذن منكع من قصقاس أمونغو تولتي دك أكلو جزاين أمونغو تولتي دك حماسين نزولو حضور كرحنت مغنيات بمقبار ترايز تسأيو نابلة اتمرزان من أوراتاتو بيتهم أمونات تركواساتو وحيوتاتا بيلو بسفعو أب كل جنبارات من زحتة تحازو سلازغونا دما اتنقحا زي نبورو سراويت نايكن بعل إسياس أفورك زا أمسولو مدحر حارتي مسارحي كام مهان حليفو كقبرو زغل نقر سلازي بلو بحفشو مبزحتو تقرلاي بفلاي دما توم تولت دك حماسين زغونو دك حرستوت نتعرنا إسياس نمجلاتو دلوات كخونو بهاريو سلازي نبرا أنك عريروم تشلت أبيلو معاقو بزي مهنا دما اتحايل ميزان نابتدي تصير ديمقراسياوي إسياس أفورك زنبل كوتا بروباغاندو تأمان نترخب بخمس زي أمسالة تنكولا وديتيو اتكاب حلافنتو وردون تباريرون أفقدو تحت قراب زوع زنبرا إسياس أفوركي كورتا قربت كوينو نقرب حدا رفدي كم بالرأس صاحب وتعطعيلو بممزا أبسلت أنستغيات كابز أوان زندحر بملؤو تجنبارن أولاتون أبتحت ملؤو مكوتصار مربب صعق سلانا إسياس أفورك أتو أمو ودأتا نتوم نتحدوتات زنقلو مرحة أولات من كعيدو بينو بدحري أمون كم إنه بعل تولده موسى يوحنس كويتو أمن كالوتن كم زرشانو تقبل إسياس أفوركي بيتي قبل على سوقات أولات من كعز قبرنا تاريخ حتى لا زغونا تقبر أي سخنة ولا مستسوقون انتغونا نتقبل عليهم زلو كتور صلئي أمنا نمقلاتن أسرهم نخيط الرفنيلو نتكاب كبحتاتهم فتشهم زرخبو لهم قسقاسي ديمقراسي ومقسقاس زحقوزو بفلاي بزاي قويتهم كابستفلا ليكو أنقواتاتني علم ناب تقرنيا بمترقام أداليوم نزنبرا مصحفتن كالنا قاتلو ناب حموش تغيرو إسياس أبزي ترايونا يتحسرا زغونا يخون تقرلاي كام ناتا من قسقاس تحرم مصحف تحرمه نحلفتو بقلوع من قاف تحرمه زغونا يخون تقرلاي بفلاي اتوم أبالات مريحنات كامنا إسياس أفوركي سنة حساباتن فنتت زبال الرأيام زهلوهم معجو حلوة صورة أفاها هابيلا كفيتا بعلل تاقم تصبيهم قبر ودب بملئتا أبتحت تزازون براخيون أتيا نتملك أهادويلا بمقوداس نخلا دك أدام سأت رجع جابت كوتا أبتمول ودب زرقنز جبتن وصو زخون وتدراو ملك خمز نقص قبر من قصاصنا من كعنا إثيوبيا سليتيوم من قصاصنا من كعنا CIA ورطبتاتيوم بزبل قلواب بزوحات ديمقراط زخونو مهورات بزاز كعكا قباب كنصرو كابزن دحر بتشغيلو زملسولو تسان ولا انتي أنا سب أي يلزم كحزن نبرة تقارلاي كل حلو خمزة أمتون التنصر حساباتو كزاربن ويك قوامن سيترف
أبو ملؤ تودد نيفرحن ناينا حد حد كام ترتارن دباب نقص تولدوا ناي أورجا حماسين زهونو كلتا كاب أبالات جوجل منكع تقر لاي سبحات إفريمن بيتروس سلمونن كابت متكل ناي جوجل منكع قلتيفهم أنزل حيتهم زربع وعيلهم يدوم إسياس هيبهم سلوز نبرو كاب اسر بيت كم زوجو تقبرمو اتمن قصاص ناي تولدوا دق أكلك زي تراي منبارو بلسان نايتهم مرحنتهم تنقيرهم كم زنبرم سيلكا دما أبت سراويت قريبهم قالهم كم زهوبون تدبيرهم يقريت خمسة حتون تقبر كالي إسياس أفورقي اتم الأمات أساسيتو كاب أولات مأكلاي شماقل مالتيو بمنقدتي كاب راديو دمص حفاشن العلي بسنطقيت قديمو أب كبرو إذا ناي كل تقدر يزبطح بزيرو سلسة زفلت ناي ورا مزرق معكناتهم عبيلهم إسياس أفورقي حلفو سبو جيجنا نوصو كوتا بصو كم زخونن غيرهم مناورات كنوزحو جمهور إذا خمزيلو ناخدن كله نتعشنا سعيرو أقول تبعت سنيقو ملحسو كخفت نزخالن نتو مهوري بهالن دما إسياس بتمرزام يلقو بيلو نتوم سبات مستوم منهم زي فلتو دك حرستو تقارلتين مكرحان إزيوم بناي نقص برجوا سمعت استطاعوا أدحر حرتيهم نابل ناقاجوا ناقاراجوا اتسراويت حد حدو تقوزازين تفراريحون نعود راي كم زمن لخن سلس قبرة نايسي عزلنا كابسات نتسات مدرسة حل لحيمو أمن حسي توضح كابزن اندحار إسياس أفورقي نتأب سلطان كورادو روزق الأكل شوعات مع مقصلس دقدقو أمونغوتهم أبتحتيو تاريفهم زنبورون مالت الأمات أولات مريحين الزنبرة ناي سلطانغا كم عكان قوة دندن مفراز قليل كون اتم قدم زنبورو أولات مريحينات قدم مئسارن مسواتن أولات من كعمالتيو بملؤهم أبحد عدم زنبورهم هاقوفات بفل يبلع الإسياز زنبرة دخمت كم زاد أبعتهم سلزفلتوه نإسياز زاز دارقاي نبرن كبهاليكا انتغونا قن اتعمز بلي تحقوم زجروحو إسياز نخلا خنديدو سلزوداء أمسايقهم نتم دخومات قونتاتهم أزازيون زفلتهم حلوف حليفهم بهنت شو مبالناتو كيترفه زرعلو أولات مريحنتيو نيمان اتساقامو مليو ازوم سوات زيوم نتي إسياس كون نوز دلي نايملك محدارة مجو دوبي عرات كوينهم دما قلقلو مايو بزيك العالم كونتات بلعلنا إسياس كمزيلونا قدسالن كلو اتقارميناو تقباراتو زرع عدلون نيساب أو مقابراتو زو حسولون اتعابي دللنا إسياس زخونة قدما يودباو قوة إدما بشحن شعات 277 عامة مرات نخقبر توسنة كونا دما شحن شعات 277 اتنا مجمريانا هزباو قنبار قوة تقبر إذا قوة زي بزي قلبو تشغن بحمن نايزغون يخون تران حلافن تقارلاي كمزكاية تغيرو سلستتلما نتك سعب زغل نايت أوامو دمستات تثبيت زيرو مئتاوي تزنبر بفلاي بإسياس بحفشا دما اتوم الأمات أساسيتو حلف اتتثبيتنا إسياس سميرو دما اتو قوة اتو دبن بدليتن وينتانا إسياس كمزكاية تغيرو تهانسا كميسي اتنا يودو وانا صحافي بهيوتنا هلون كله دقيم نايت ودو بسلطان بملؤو بمكتل وانا صحافي كمز عمام يستقبر إذا مالت بإسياس مالتي أبزي قوة إزيز سمرتو أولات ماكلاي شماقل لخلهم 3 شوعاتن أولاتي أبزي أمون اتمرزام تقباراتنا إسياس لحيخو بمئتاو اتقوي علاماتاتو بقوبو كساخ علو بزغل قباب مالت اتوم 10 شعات أولات دك دقعا كبسا اتوم 10 شومنت أولات دما دك قيح بحري دك سمهارن كم زغون جيريو بوشت بس عينة وديت أليمو سلا زغونه إسياس بتوم سمرتو أولات ماكلاي شماقل زلعل دمتس كهلوي مالتي ماكلاي شماقل أبزي هلولو قزي نتسرح زكايدو 13 أولات زلوهم أولات بوليتيكاو بيت صحفة تباهلهم دما تمريتهم إزيومون اتوم شوعات أولات دك دقعا خبسا اتوم شودش أولات دما كاب قيح بحري سمهار كم زغون تغيروم يمتنديو بتوساخي اتوم كم ماكلاي شماقل خوينهم سمرتو أولات مبزحتهم بقعت هاليوم كوين زي كونس بتقدم حجيز قبرو قلتات ويدما بتدخون قونهم تمزينو من دقيم فلكت كبلو كم زي كولو بإسياس تعيرو من يوم أبسلتان كم زمو تصوص تقل نابنت تقار لا يتخلع عنده أبال ماكلاي شماقلن نايبرقير 77 بوليتيكا كوميشنرن كوين يتمرج إذا سبزي أبشحن شعات 207 عامة مرات كابوجل جاب حمليتو نامنغسي إثيوبيا إيدو مسحابي يتمارسو أبشحن شعات 207 كلتان عامة مرات نبع الإسياس أفورقس تتصمر أبزو دوايبل كمن دقنان منغسي إيدو هيبو تمرسوها من دقنا دمانا بعد الإسياس تتصمبيرو زقال الزنابرة سبي سلازوخنا إذا سبزي أبلع الإسياس كم زعينة قلتا زقال دكنسو دقيم أبلع الإسياس فحت ويمو يقيلو قواميلكا بفوتسم زحسوا يكون كالاي تقر لاي سيفانوس سيومن تقر لاي عندك رقشن ناي كتابان نايرين حلفتيم كلتي أتوم أبشعن شعات 207 عامة مرات نبع الإسياس تتصمبرون بزعبات قداما يودباو قبائي من ما فلتو زينو من أقايشن سلازوخنا من انتاي مهانو من اندو زي بلوم كنسوم زل ليلوم
ኣብ ስልጣን ምምፅኦም ንዖም ድንቂ ንኢሳያስ ድማ ጽድቂ እምበር በዚኦም ክስዕብ ዝኽእል ኣስጋኢ ነገር ክህሉ ይኽእል ክትብል ናይ ቀትሪ ሕልሚ ምዃኑ እዩ። ተጋድላይ ስብሓት ኤፍሬምን ተጋድላይ ጴጥሮስ ሰሎሞንን ኣባላት ፖለቲካዊ ቤት ጽሕፈት እዩ። ኣቐድም ኣቢሎም ኣብ 1973-74 ዓመተ ምህረት ኣብ ምንቅስቓስ ምስ ኣባላት ጉጅለ መንካዕ ዝተሳተፉ እዮም። ኮይኑ ግን ቅልጥፍ ኢሎም ብምኽዳዕ ንኢሳያስ ኢዶም ዝሃቡ እዮም። ስለ ዝኾነ እዞም ሰባት እዚኦም ዝኾነ ይኹን ተኣምር ዳግማ ኣብ ልዕሊ ኢሳያስ ክትስኡ ዘይክእሉ ናይ ኣእምሮ ቅዩዳት እዮም። እቶም ዝተረፉ ከም ማእከላይ ሽመግለ ኮይኖም ዝመርፁ ኣባላት ኢሳያስ ከም ከብዲ ኢዱ ኣዳዕዲዑ ዝፈልጦምን ኣብ ልዕሊኡ ቢሖም ወይ ኣሕሕ ከም ዝብሉ ድማ ንፋልጥ ኢና ኮን እናበለ ብድቦም ኣባህሪሩ ዘርባዕባዕ ከብሎም ዝኽእልን በቕባቓት እዩ። እዞም ሓላላት እዚኦም ንኢሳያስ እሆይ እናበሉ ንምንባር ጥራይ ምርጮ ሓሻካ ኢሳያስ ኣፈወርቂ ነቲ ውድብ ሕርሕረ ገይሩ ከም ቡን ካብ መሸራርቕ ናብ ጀበና ድሕሪ ምግምድሑ ብድሕሪ እቲ ጉባኤን እቶም ኣባላት መሪሕነት ሽማግለን ኣብ ልዑል ዝኾነ ፖለቲካውን ወታደራውን ውጥረት እዮም ተጎቢኡ። ንሓንቲ ተራ ንጽል ወረቐት እንትኹን ከም ሓለፍቲ መጠን ብርእሰ ተኣማንነት ክኽትሙሉ ኣብ ዘይክእሉ ደረጃ እዮም ዝነበሩ። ብኸምዚ ኣገባብ እምበር ኢሳያስ ነቲ ኮነ ኢሉ ለይትን ቀትርን ዝፀዓረሉ እከይ ተግባራቱ ብዓወት ዛዚሙ ኮታት ውድብ ከም ድሌቱ እዩ ኮይኑሉ። ካብዚ እንድሕር መራሕቲ ሻዕብያ ተለዋዋጢ ፖለቲካዊ ታክቲካት ብምትላም መዓልታዊ መትከላቶም ክለዋውጡ ተራእዩ። ታክቲክን ስትራቴጂን ሳይንሳዊ ትርጉምን ዲያሌክቲካዊ ሓድነትን ዘለዎም ስነ ሓሳባት ክነሶም መራሕቲ ሻዕብያ ግን ብፍላይ ነታ ታክቲክ ከም ፕላስቲክ ከም ዝማእምኦምን ደስ ከም ዝበሎምን ክስሕብዋን ከመጣጥጥዋን ጸኒሖም እዮም። ንኣብነት ኣብ 1973 ክሳብ 1976 ዓመተ ምህረት ምስ ዑስማን ሳልሕ ሳበን ዝነበሮም ርክብ ስኽኽ ከይበሉ ምስ ኣድሓርሓርቲ ዝግበር ፍሉይ ታክቲክ ነይሩ ኢሎም እዮም ዝገልጹ። ነቲ ኣብ 1982 ዓመተ ምህረት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ስዑድ ዓረብ ኣብ ዝገብሮ ቃለ መሕተት ኣነ ኾንኩ ውድበይ ተኸተልቲ ማርክሲስት ኣይኮና ኢሉ ንዝሃቦ መደረ ነታ ታክቲክ ኣብዚኣ የምጽኣ እሞ ንናይ ስዑድ ዓረብ መንግስቲ ንምሕጓስ ጥራይ ዝወሰድዎ ታክቲክ ኢሉ። ካልእ ሓድሽ ታክቲክ ድማ ምስ ናይ ዒራቅ በዓዝ ዝተባህለ ሰልፊ ዝምድና ዝፈጠርናሉ ምኽንያት ኣብ ኤርትራ ምስ ዘለዉ ብዑስማን ሳበ ዝምርሑ ጉጅለ ሓድነት ክንፈጥር መታን ከኸለና እዩ ክብል ከም ኣመሉ በታ ከም ፕላስቲክ ዝመጠጣ ታክቲክ ኣቢሉ መትከሉ ከም ነፋሒቱ ቀያይርዎ እዩ። ንምዃኑ ኢምፐሪያሊዝም ኣብ ቀርኒ ኣፍሪካ መዕለበይ ኣሲኢና ትጭነቕን ተዕነኒን ከም ዘላ ነፋሪትና ዘንቤትን ከላ ጉጅለ ኢሳያስ መዕለቢ ክኾንዋ ላዕልን ታሕትን ዝብልሉ ምኽንያት እንታይ ኮን እዩ ዝኸውን? እዚ ብቐጥታ ናይ ኢምፐሪያሊዝም ባንቡላታት ምዃኖም ዶ ይረዳእና? ካልእ እቲ ንሶም ታክቲክ ዝብልዎ ነገር ኣብ ታሪክ ክሳዕ ክንድዚ ጌጋታት ከፈጽሞም ዝኽእል ዲ ነይሩ ብሓቂ? ታክቲክ ከም ዝገብር እንተኾይኑ እምበኣር ባዕሊ ኢሳያስ ጽባሕ ንጎ ምስ እስራኤል ወይ ምስ ደቡብ ኣፍሪካ ንዝገብርዎ ዝምድና ድማ ሕጋዊ ይኮኑን ክብሉና ይኽእሉ እዮም። ብዝኾነ ናይ ሻዕብያ መስተንክራዊ ጉዳያት ሄይልካ ጀሚርካ ፔልካ ክትዛዝሞ ዝከኣል ኣይኮነ። ኮታ ኣዝዩ ዘሕዝን ኣጸጋምን እዩ። ኣብ መደምደምታ ግዜ ይነውሕ ወይ ሓፂር ኸውን ብዘየገድስ ሓቂ ሓቅነታ ከይተረጋገጸ ተሓባቢላ ተኳሓሒላን ተዓቢጣን ክትተርፍ እያ ማለት ግን ዘበት እዩ። ናይዞም ተገንጸልቲ እቲ ጸረ ህዝቢ ዝኾነ ምንቅስቓሳቶም መወዳእትኡ ዕርቃኖም ኣናጊፉ ጥራዮም ከም ዝተርፉ ይኽገቡ። ኣብ ልዕሊ እዚ ስራሕ ታሪክ ዝኾነ ህዝቢ ኤርትራ እዞም መድሓርሓርትን ጸረ ህዝብን እዚኦም ዋላ እኳ ነገራት ከም ዝማምኦም ገይሮም ይሸናኽርዎ እምበር ኣብ መወዳእትኡ ግን እዞም ሱሳዓት እዚኦም ከም ካሮት ቁልቁል ኣፎም ክትከሉ ምዃኖም እናዋዕሉን እናሓደሩን ሓድሕዶም ክበላልዑን ክተሃናኸቱን ምዃኖም ግን ምንም ጥርጥር የሉ። ቃል ጸሓፊ ኣቶ ተስፋ ሚካኤል ጆርጆ ነዚ ታሪክ ዘሓዲግልና ብምሕላፉ ልዑል ክብርን ምስጋናን ይኹኖ ይብል። እግዚኣብሔር ድማ ኣብ ጎነቱ የስፍሩ። ነዚ ታሪክ እዚ ምስ ኣንበብኩ ኣገዳስነቱ ዓዚዙ ስለ ዝተረአየንን ኩሉ ኤርትራዊ ብፍላይ ድማ ናይ ዝወለዶ መንእሰያት ከንብብዎ ኣለዎም ኢለ ብምህቃንን ካብቲ ተጻሒፍዎ ዝነበረ ናይ ቋንቋ ኣምሓርኛ ተርጊመ ቃላቱን ቅዲ ኣጻሓፉን እውን በቲ መንእሰይ ብዝርድእ ኣገባብ ዘመናዊ ገይረ ንምጽሓፉ ተበግሶ ብምውሳድ ኣብ 4 ቀጸላታት ገይረ ከቕርበልኩም ይቐኒ። ክቡራንን ክቡራትን ኣንበብቲ ኣብ ልዕሊ እዚ ታሪክ እዚ ንዝህልወኩም ብፍላይ መቐረምታ ርእይቶታት ወይ እውን ክውሰኻልዎን እትብልዎ ሓሳባት ብቐንዱቶም ኣብቲ ፍጻሜታት ናይቲ ዘመነ ገድሊ ዝነበርኩም ሓርበኛታት ተጋደልትን ኣያታትናን ብቕንዕና ንዝጐደለ ክትምልኡሉን ሓሳባትኩም ከተቕርቡን ምሉእ መሰል ከም ዘለኩም ክሕብረኩም ይደሊ የቐኒለ። ካብ ቋንቋ ኣምሓርኛ ተርጊመን ተነባቢ ንምግባር ድማ ቃላትን ቅድን ኣጻሓፋን ብምምራጽ ዘቕርበልኩም ዘለኹ ኣማን ብርሃነ 27 ሚያዝያ 2016 ስዊዘርላንድ